سلام تعنا هبلي كبراتن كبرانن ازي حرياكم حريا بوستيوم كاب حريا بوست نلوم على تزدالنا يوم زيناتات حزنا قريبنا لنا سناي مكتتال فلما قند زيناتات زعلت استات قلت مئتي جبار كاب حدث ابيان خوينات تግራይ كدالو تأزيزو فدرالاوي منغستي تفطراو ندادن موصا مدلاو كم زازمم ገሊጹ مدر مرحي إثيوبيا أين قاتل النزبلة أمحران تግራይን ركبون مزراق زعلمه كم زخونم تحبيرو زيومن كالوتن حزنا لكم قريبنا لنا سنايت أنحيت أستات كل تميت جبار كب حدث أبيان كينات تግራይ كدالهم تأزيزو ممحدار كل الأمحرة أستات كل تميت جبار كب النفس وكفت أبياتات كل الأمحرة ملميلو كدالو ممرح كم زتو خابو تجليتهم اتي بمجد سرعات إثيوبيان كل الأمحرة زقرب كوتا عطقات ملشا أبزغتل مسح وحد زجبر زي ترفناي مودة تازبلو كينات سلزلو اتوم ملشا أكلاون سنة البناون دلونات كجبرو كم زتناجرهم في الفلات حبيرهم اتي سرعات بمجد سراويت إثيوبيان أب زحلف سومون أب كرومن حكم بردان أنصار تግራይ كواجو استبحالو عطقات بخلتا زور سلطان أكايدهم كم الزمرق أون اتهم من شتات الزخاخيرهم بتوسقي أب تحت بموجديت سرعات بلتقنا بجنرال برهانو بكال بيلو كم زم حدر زنجرلو أب تحت دمك أزود زلو معراب تግራይ كاب كلن ورداتات نبت أولاي وتدراو سلطان أكخدو مدب كم زوردم تجليتو كم أون كاب عصرت شومونتك ساب 35 عدم زلو مناسي كاب نفس وكفت أبياتات أستاد 35 سبات نب سراويت إثيوبيان سلطان أكوسدون كم قوم تسرحتنياتات بدموز قصرون مدب كم زتدالوهم من شتات أرجاجيتهم إذا ممرحي قدم فرق ورح حملة مبتحو بهتصو تفتح مكخون كل عينة مدلاو كجبرن كم زتناجرهم إن مفلات تخيلوا لهم عطوق حيلي عفار نمقوتصار وفر كم زجمره افليتوم نزي سعيو دما حدش مريحنت كم زمرص دما ገሊጹሎም عطوق حيلي سراويت عفار أب مواسن زوباتات تግራይ وتادر وفر كم زجمرن ملوء كل العفار كاب لؤخ سرعات أهديد زخونه من محدار أول 4 حران موصا أب زخلو قمنا كم زلو ገሊጹም اتي أب دوبات إثيوبيان إرتران زنقساقس أنصار منغستي إثيوبيا برتاو قالس كم زكايد زنجرلو عطوق حيلي عفار أغوغما ناب مواسن تግራይ زخونه ورداتات مغالن أب علان محاوراتو كم زرغحه مصبصابنا يفلت بتوسقي عطوق حيلي جنبار حدنت عفار أغوغما أب مرحنتو حدش شمت كم زكايدم أفليتولهم عطوق حيلي جنبار حدنت عفار أغوغما أب حمشاي زور أخيبام أخلاي كوميتيو حج حسين أحمد علي كم حدش أبو منبر مريتو كم زشمم أفليتولهم اتودب أب مجلتيو اتشمت بملو دمص كم زصدقم أبريهولهم فدرالاوي منغستي تفطراو ندادن موصا مدلاو خمز زازمم ገሊጹም እዚ ንቀርና አፍሪካ ተስፋ ዘስንቅ ከም ዝኾነ ድማ ይሕበረሎም ሶማሊያ አበ ክልል ሶል ፉሊ ቦታ ሆልሆል ተፈጥራው ነዳድን ምኹዓት አበ ናይ መወዳእታ ምዕራፍ ምድላዋት ከም ዝበጽሐት ተገሊጹ ሶማሊያ አበ ክልል ሶል ዝርከብ ሆልሆል ተባይሉ ዝፍለጥ ቦታ ተፈጥራው ነዳድን መውጻ አበ መወዳእታ ደረጃ ምድላዋት ከም ዘላም ፌደራላዊ መንግስት ሶማሊያ ፍሊጡ እቲ ፕሮጀክት በጎልፍ ሶም ዝተባሃሉ ኩባንያታት ሶማሊያን ኳታርን በሐባር ዝተመስረተ ትካል ከም ዘሳለጥ ይግለጽሎም እቲ በሆልሆል ዝፍለጥ ተፈጥራው ጋዝ ከም ዘለዎ ዝንገረሉ ቦታ ድሕርቲ አበ ባሕር ዝርከብ ኩራድ ሓደ ዝተባሃለ ፕሮጀክት አበ ሶማሊያ በወግዕ ዝኩዓት ካልኣይ ናይ ነዳዲ ጉድጓድ ከም ዝኾነም ተገሊጹ እዚ ስጉምቲ ሶማሊያ ዘለዋ ዓቢ ዕቁር ዘይትን ተፈጥራው ነዳዲ ጋዝ ንምጥቃም ዓለም ለኻው ወፍሪ ንምስሓብ ከም ዝሕግዛ ተሓቢሩ ከም እውን ነዊሕ ግዜ ዘለዎ ቁጠባዊ ዕቤት መሰረት ንምንጻፍን ንቁጠባዊ ምንቅቃሕ ቀርና አፍሪካ ተወሳኺ ኣገዳሲ ስጉምቲ ከም ዝኾነ እቲ ፌደራላዊ መንግስት ተብሪሁ مدر مرحي إثيوبيا أين قاتل النزبل أمحران تግራይን ركبون مزراق زعلمه كم زخونه تحبيرهم مكتل بريزيدنت منغست تግራይ أيت أمانوئيل سفا أبتناي قدماي منستر إثيوبيا أبي أحمد زحلفو ملእኽት ነጻጺሩ أبزهابو رئيتهم ركب نايتي أين قاتل النزبل حزب أمحران تግራይን مزراق زعلمه قبل كونينو ولهم مكتل بريزيدنت منغست تግራይ أيت أمانوئيل سفا أب وقعوي ناي فيسبوك ገጹ ዘስፈሮ መልእኽቲ ንንጉስ ዮሐንስ ራብዓይ ምስ ወራር ፋሽስት ጣልያን በመውድዳር ፖለቲካው ረብሓ ክርከብ ዝግበር ፈተነ አጥቢቁ ኾኒኑ
ኣይተ ኣማኑኤል ወሲኹ ድማ ንጉስ ዮሐንስ ንሉዓላውነትን ክብሪ ኢትዮጵያን ክብል ካብ ትግራይ ክሳብ መተማ ብእግሩ ተጓዒዙ ዝተቃለሰን በመስዋዕቱ ንብዙሓት ዘድሓነ ጅግና መንባሩውን እገሊጹም ብተወሳኺ ድማ ከምዚ ዓይነት ምውድዳር ስርዓት አብይ አሕመድ ነቲ ደጊም ኣይንበኣስን ኣይንቃተልን ዝብል ተስፋ ህዝቢ ኣምሓራን ትግራይን ዝዘረግ ተግባር ምዃኑ ግልጽ ገይሮም እቶም ከም አብይ አሕመድ ዝበሉ መራሕቲ ብናቶም ስራሕ ኣብ ክንዲ ዝፍለጡ ኣብ ታሪክ ትግራይ ዝተፈጸሙ ሰናይ ተግባራት ብምንኣስ ጌጋታት ድማ ብምቁላል ፖለቲካዊ ረብሓ ክረኽቡ ዝፈትኑ ማኪያቨሊያን ምዃኖም ኣብሪሁ እቲ ህዝብታት ኢትዮጵያ ሕድሕዶም ብዘካይድዎ ግርጭት እዩ ስልጣነ ዝጸንዕ ኢሉ ከም ዝኣመን ዝንገረሉ አብይ አሕመድ ኣብ ምረቓ ፕሮጀክት መዕርፎ ነፈርቲ ደብረ ማርቆስ ኣብ ዘስምዖ መደረ ጣልያንን ሃፀይ ዮሐንስን ኣብ ልዕሊ ጎጃም ጨፍጫፍ ከም ዘካይዱ ብምግላጹ ንብዙሓት ከም ዘቆጣዐ ይዝከር ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ ሓይልታት ፋኖን ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያን ብርቱዕ ውግእ ከም ዝተካየደ ተገሊጹ ከም ጸብጻብ መርበብ ሓበሬታ ሻሂድ አይን ሓይልታት ፋኖ ኣምሓራ ኣብ ጥቃ ከተማ ጀኔት ማርያም ኣብ ዝርከብ ከባቢ ኣብ ልዕሊ ክልተ ጋንታታት መበልቲ ሰዓ ክፍለ ጦር ሰራዊት ምክልኻል ሃገር ኢትዮጵያ ሃንደበታዊ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ኣፍሊጦም ብመሰረት ካብ ሓይልታት ፋኖ ዝወፀ መግለጺ ካብ ከተማታት ላሊበላ ዝተንቀሳቀሱ ናይቲ ሰራዊት ኣባላት ብምኽባብ ኣብ ዝተካየደ ብርቱዕ ውግእ 55 ወታደራት ክቀተሉን ከለው ልዕሊ 30 ዝኾኑ ድማ ከም ዝቆሰሉ ተሓቢሩሎም ብተወሳኺ እቲ መግለጺ ከም ዘነጸሮም ኣብቲ ስርሒት 42 ዝተፈላለዩ ዕጥቃ ኣጽዋርን ናይ ሬድዮ መራኸቢ መሳርሕታትን ብሓይልታት ፋኖ ከም ዝተማረኹ መርበብ ሓበሬታ ሻሂድ አይነ ቃሊሑም እቲ ክሳብ ፍርቂ ወርሒ ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ክልል ኣምሓራ ኣብ ልዕሊ ፋኖ ዘካይዱ ዘሎ ወታደራዊ ወፍሪ ዛዚሙ ናብ ትግራይ ንምዝማት መደብ ከም ዘለዎ ዝንገረሉ ስርዓት ኢትዮጵያ ብወገኑ ኣብ ከባብታት ወሎ ጎጃምን ጎንደርን ሓያሉ ዕጡቃት ፋኖ ከም ዝቀተለን ከም ዝማረኸን ይገለጽ እንተኾነ እቲ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ክልል ኣምሓራ ዘካይዱ ዘሎ ወፍሪ ካብ መፈለምቱ እትሒዙ ከም ዝፈሸለን ኣባይታ ውጽኢት ከም ዘይተረኸቦን ተዓዘብቲ ምስክርነቶም ይቐምጡ ኣብ መንጎ ኣቦታት መንበረ ሰላማት ፈጢሩ ዝነበረ ፍልሊ ተፈቲሑ ኣብ መንጎ ኣቦታት መንበረ ሰላማት ትግራይ ተፈጢሩ ዝነበረ መሰረታዊ ፍልሊ ምሕደራን ስልጣንን ብዘተ ክፍታሕ ከም ዝተወሰነ ምንጭታትና ገሊጾም ኣበው ሊቃነ ጳጳሳት ሲኖዶክስ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን ትግራይ ኣብ ዝቕጽሉ 4 መዓልታት ተፈጢሩ ዝነበረ ሓጓፍ ብይቅርታ ናብ ሓደ ክመጹ ኣብ ምርድዳእ ከም ዝበጽሑ ተፈሊጡሎም ዝኸበርኩም ኣድመጽትን ተኸታተልትን ሕርያ ፖስት ንሎም ዕለት ዝሓዝናዮም ዜናታት ኣብዚ ከንቢትና ኣለና ቀጻሊ ብኻልኦት ዜናታት ክሳብ እንራኸብ ድማ ሰናይ ግዜ